اللهم كن لوليك على حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في حاله ساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وأين نهدى تسكنه أرزك طوان وتمتعه فيها طويلة يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد مر کوئی کہہ دی یہ بسم اللہ میں لو کرو میں لگ دبا پڑھتا رہا ہوں میں نوکر بابا جی جتنا سید ہے بیٹھے ہو میں ساری ہاں دی نوکرانی دا پترا دل لکھے مہمان سمجھ کے معاف کر چھوڑے سو بابا جی بزرگ دا کر پڑھتے ہو دیا نہ مرے کوئی کہہ دی ہم وہ زندان دے وچ ایہو دنیا دا دستورے کیڑا دستو واغن وارس وطن تے ویندین بھاوے ہوئے وطن جتھائی مرے میت گھر ویندے بابا مرشد آدھا میت گھر ویندے میں صدقے دیو حکم کی تنے میں صدقے دیو حکم کی تنے میں نوکر سکے دادا لکھ لکھ دوا پڑھ دا رہا ہوں جی بسم اللہ کراؤنا کہ ذاکر سمر باس دہر مرحوم دے جنازے تجڑا ویڑ پڑے وے ضرور پڑے دیکھو میرے پاس مرے کوئی کہہ دی وہ زندان نے وچوا یا دنیا دا دستور شاہ جی گھن وارس وطن تے ویندے نبھاوے ہوئے جتنا رو بڑا ہے غریب آقا جتھا میں نے وڑے بھیرا چھوڑا ہے دل لہتا میں اتھا ہوں دو سطرہ پڑا صدقے تھیوا شیعی بیٹھے ہو سنی بیٹھے ہو میا کھا جیڑا میت قید خانے ویچ مرونجے جیڑا بندہ مرونجے ہوندہ میت گھر ویدے اور کوئی کر رہا سوال لائیو پہ چل دیئے مجلس کوئی ملک پہ دے دے کوئی کتھائی بے کے تا سوال کر رہا میاں تہار گھر میں دے اے شیعہ کیوں رون دینا آؤ میرا ویر میں جسا کیوں رون دینا اور ریال لدا میاں تو وہ دو پہرے تھی نہیں ملیا کوئی مزدورے اٹھ پہر دے بعد ایک وارس آیا او مرد نہیں
جڑی آدی کوئی ایک جا تم قرار کرو لو کرو لو کرو لو کرو اللہ وے قبول فرما جی ابا جی نوکر میں نوکر میں لکھ دا پڑھدا رہواں اور یار لدا میت واد پارے تئی نہیں ملیا کوئی مزدور اٹھ پار دے بعد وارث آیا او مر دل ایویں نہ بابا تو سب تو بزرگ کو سنی ہو دیو جیڑی آدھے کوئی ایک جا تم مقرر کرو تھوڑے واسطے ایک ویل پڑھ دو جتنا صحیح ادا ہے بیٹھو جی بسم اللہ کرا ہوں بڑا بڑا پھر آ پیا پڑھتا جنا عید قریب آیا میں صدقے دیواں میں نوکر ہاں شاہ جی لکھ لکھ دوا پڑھدا رہاں او بسم اللہ او بسم اللہ تڈے دے وارث میں لکھ دوا پڑھدا رہاں جوانی مانے تڈے حکم پورا پیا کرے نا میں صدقے دیواں میرا بھرا غلام شبیر سا پڑھدا پیا جدے عید قریب آیا 18 پھیری قطار بناو کمٹی تے سمول لینا شاہ جی بغداد دمو چکر نا 18 پھیری ایک بیٹھ گل چ بہی پا کے رو رو کے آدیا نا تسا کیڑے جرم چ وہ قید ہو بابا تہاڈی میں نوکر میں نوکر میں نوکر دھیے تو ویل کریں گے نا بابا میں بسم اللہ کرا بھی بسم اللہ کرا میری عزت علی ماں بہنا دھیا آیا بیٹھے بابا بھوے دیہاڑی دا مزدور ہوئے بابا جی دھیا واسطے بادشاہ ہوئے رو کے آکھے نا تسا کیڑے جرم چ بابا قید ہوئے میں صدقے دیوا تہاڈی کیوں سنگین سزا ہے رو کے آکھنا اسا سنیا ہے وچ قید خانے دے نیوے لبدی با کوئی تو سمجھ نہ بیٹھے نا میرے لفظ جی بسم اللہ میں صدقے دیوا میں صدقے دیوا جی بسم اللہ کرا اچھا میں نہوں کرا بھائی جان میں لکھ دبا پڑھ دراما میں آل محمد کو گواہ بنا کے پی آدھا میں نیت نہ نوکری کھڑ دینا ہی میں کھڑ پڑھ دا جی میں نماز ہی نماز پڑھ جڑے نیتی بیٹھے ہو تو قضا نہ ہو سی بھائی جان تو ساتھ ہے وین وات پڑھ میرا دلا دے ایک ہور وین دا اضافہ کر رہا ہے اجازت بابا جی پڑھا میں صدقے تھی وہاں میں صدقے تھی وہاں مولا دا ایک مرید ہے پیر فیا حسین شاہ جن دا نام ایوب ہے میں صدقے تھیوا کفن دا کپڑا بغل چ پائی ودا اگر جناب دی اجازت ہوے میں دسا چا کیڑے ویلے دا مرید ہے ہاں جے بزرگ بیٹھے ہو میرے حق کی دعا کرے سو بابا جی متقدمین دا کر پڑھتے ہوندے ہیں اے پیو دے نال ہائی ایوب مولا امام موسیٰ قاسم دا وسطہ ویلا میں صدقے تھیوا گزر ہویا میرے مولا دا ایوب اٹھ کے سلام کیتا مولا دعا کیتی ایک دیو سی اے ایک درہم اپنے حوالے کر اے میں سید دا دتا ہویا ایک درہم اپنے کول رکھ میں موسیٰ قاسم دعا پیا کرے نا ایک درہم نال کاروبار کرے ایک دیو سی اسکلان دا بہت بڑا تو تاجر سے انہوں جوان ہوئے موسیٰ قاسم قیدی حالت چ میں صدقے تیواں قیدا پیا گزرے دا رضا دا بابا ایوب دا گزر ہویا امام نے پہلی عقل ماری ہے ایوب ایک واری والا میں صدقے دیوا ایوب سنا تے خیال سمجھس امام نو جی عقل ماری ہے ایوب کیا ہو پیا امیر غریب ہوئے غریب امیر ہوئے ایک واری والا ایوب آدھے میں سنا خیال سمجھ جڑا زندگی اچ نہیں رننا
پیر فیاض سنگھ شاہ توڑے مجمے دا ماتم دا میں نوکر زامنا امام تریجی اکل مار کیا دے آئیو غریب سمن کے واپس نوی ولدا سیدہ دے بھاوے جو قید میں نہ بگ دینا اگر تو آنکھیں تے کونوی میں کچھ دے سکدا واپس ولائے قدمہ تے دلا کیا دے تو کونے سیدہ دے پہلے پورا تعرف کرا کن پیوے نے ایوب آدھ میں مدینے پیوے نے سیدہ دے مدینے کیوں پیوے نے اے دے اتھا میرا ستواں امام موسیٰ قاضم آئی انہاں دعا کیتی اللہ میں کو رنگ لایا رو رو کے کھڑا دے یہ چوڑوا سارے میرے نوکر چا کر خونس حصہ چاہ کے مدینے وینن واپس گئے نانن آدن نی لبدا امام دی آواز آگے تجا اوہ امام بھی تھی ملک ہوئے سنو ان سے آدھے اللہ مان کر کجا مدینہ کجا بغداد پہ قید خانہ امام نے پریشان وال چہرے تو اٹھائن شاہ جی نور دی لیٹ نکلی ہے قدمات اطلاع کیا دے دنیا تا مر گئی ہے حسنیہ تو تھکا بیٹھے تو تھکا بیٹھے منا منا دیا مرن والی حسنیا ایوب میں نوکرا دیا والے میں نوکرا جان جو دیا دے درد نوکرا دیا تو مر گئی حسنیا حکم دے تواری دعا دا صدقہ اللہ نے میں کو بڑا رنگ لائے میں پیسہ لینا میں جیداد لینا توڑیا قیدہ چھوڑوے نا وطن تیوان کے وصف ہو او بندہ دیکھے میرے پاسے جڑا دے مجلس شبیرے چھ میری ہنج نہیں وصف دی جڑے ویلے ایوبہ کے پیسہ لینا قید چھوڑوے نا بغداد نہیں مدینے والے والے رو کے امام موسیٰ قاضم بیٹھے آدن نا قید چھوڑا ہم وہ میں قیدی دی ہکا منت غریب تلاوے سیدہ دے جدہ پنجوی رجاب دی دی گرتی وے میں دو کفل کرو تیری مرضی یار تیری مرضی میرے کم میں محنت کر رہے لو کرو واہ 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 جی بسم اللہ رو رو کے بیٹھے آدھنا مزدور جنازہ وہ رکھ آسن بغداد دی پولتے آوے میرے زخمہ چون پہی رت واسی میں کو آپ تو کفا سیدہ دے نہ کوئی میرا پتر ویڑ کرانا لاؤسی نہ کوئی میری دی ویڑ کرانا لی شالا بس صحبہ آپ آدھو شاہد رہو اچھا جی بسم اللہ صحبہ میں تابدار جڑے میں اعلان کر گی نا جڑے رستے تے بیٹھے ہو اگر ہو سکے تے تک کیمرے دے سامنے آگے جگہ خالی ہے جڑا اسی اتھیں باندھا ویسے جڑے جوان ہو اٹھ کے دے آگے مجلس ادا 15 مارچ بروز اتوار یعنی 19 رجب برسی بابا فیاض سین سین دے زہر تمام جندے وچ ذاکرین بہت زیادہ جندے وچ سید زیغم بادشاہ صاحب آف دریا خان سید ازر بادشاہ ازادار حسین شمسی سکلین مختار شمسی صاحب سید فرمان حیدر شمسی سید غلام شبیر شاہ شمسی سید غلام